تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ما نہ لوٹیں کہ عدم اعتماد ءِ نام ءَ ملک ءِ جاور نگیگ کنگ بہ باں۔ 20 مارچ ءَ داں 2 اپریل ءَ اسلام آباد ءَ رینجرز، ایف سی ءُ پولیس ءَ ہاسیں واک اختیار دئیگ بیت۔ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ آئینی حق ایں، بلے ما پیسر ءَ گوشتگ کہ پاکستان ءَ انٹرنیشنل تھریٹ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ہفتگے ءُ 10 روچانی تہا نوکیں سرکارے جوڑ بیت، تحریک عدم اعتماد 28 مارچ ءَ دیم ءَ شت نہ کنت۔ سرکار گوشیت کہ اپوزیشن ءِ نمبرز پورا نیاں، بلے ووٹنگ ءِ واستہ دیوان لوٹائینگ ءَ تیار نہ انت۔ ایم کیو ایم ءَ وتی لوٹ پیش کتگ انت۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ مارا ایم کیو ایم ءِ لوٹانی سرا ہچ ایراد نیست۔ کاف لیگ ءِ راہشون ءُ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ سرکار ءُ اتحادی گل 100 درسد اپوزیشن ءِ نیمگ ءَ انت۔ عمران خان مشکل ءُ جنجالانی آماچ ایں ءُ اتحادیانی وشان کنگ عمران خان ءِ ذمہ واری ایں۔ عمران خان ءَ درست وتی ہمراہ کتگ انت، بلے کس ءَ ہچ نہ داتگ۔ اگاں ما پنجاب ءِ سروزیر جوڑ بوتاں، بازیں جیڑہ گیش ءُ گیوار کناں۔ باید گوں اتحادی گلاں کتگیں وعدہ پیلو کنگ بہ باں۔ تحریک انصاف ءَ مسلم لیگ کاف ءَ پنجاب ءِ سروزیری عہدہ دئیگ ءَ مکن کتگ۔ پی ٹی I ءِ راہشون پرویز خٹک ءَ مونس الہی ءَ گوشتگ کہ ما شمارا پنجاب ءِ سروزیر جوڑ کت نہ کنیں، نون لیگ جوڑ کنت بہ کن۔ پرویز خٹک ءَ مونس الہی ءَ گوں گوشتگ کہ پنچ سیٹانی سرا سروزیری ءِ لوٹ کنگ بلیک میلنگ ایں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ نیمگ ءَ اسلاموفوبیا ءِ میان استمانی روچ مقرر کنگ جوانیں گامگیجے۔ ما تیوگیں دنیا ءِ مسلماناں مراد بات دیاں کہ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ مئے توار اشکنگ بوتگ۔ اے تاریخی منگ نامہ ءِ منظور کنگ ءُ ایشی ءِ نفاذ ءَ پہ مسلمان ملکاں مزنیں چکاسے۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ او آئی سی ءِ دری کارانی وزیرانی دیوان 22 ءُ 23 مارچ ءَ اسلام آباد ءَ بوگ ءَ انت۔ دیوان ءَ 48 ءَ گیش ملکانی دری کارانی وزیر بہر زورگ ءَ انت۔ ہندوستانی ہائی کمیشن او آئی سی دیوان ءَ سبوتاژ کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءَ گیس ءِ لیکیج ءِ سبب ءَ لوگے ءِ تراک، چرشی ءِ آسر ءَ لوگ واجہ ءُ لوگ بانک ءَ ہوار یک چکے ٹپی۔ ٹپی طبی کمک ءِ واستہ بی ایم سی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اسپتال ءِ بنشون ءِ رد ءَ زالبول ءِ جان 50 درسد ستکگ۔